डॉक्टर साहब मच्छी शहीद मौलवी दश्ती के बरसी इधर कता या बरसी इधर कता शम मच्छी बरजम दार गए सर मौलवी दश्ती के ये कि नज़रियाती के फ़िक्र के हस्ते हैं तो ये हवाला सर तो ये खदमातानी हवाला ची उसे कौमी खदमातानी हवाला वो मच्छी बरसी हवाला ची बलोच राज आ रहा खास कर कि मकुरान मल्लुका ची पैगाम मनी खला मौलवी दश्ती अमा में लीडर बुता کہ آیا ورنائیہ بغیر تا شہادتا آیا بلوچ بارہ سوچتا بلوچستان بارہ سوچتا انسانانی بارہ سوچتا گو وتی غریبی طبقہ کسی بارہ سوچتا مولبش یک فکری انسانیت یک سکی ایمانداری انسانیت سکی بہادری انسانیت آئیے شہید کنگ منی خیالہ پا بلوچ راجارہ پا بلوچستانہ مزن تاوانے نیشنل پارٹی ہے واسطہ وہ بلائیں تاوانے کہ متنگری مولبش دشتیے او فدائی ڈاکٹر یاسینی کنڈا پرکوت کو نکنا لیکن ایشانی شہادت پا بلوچ راجہ سکیں بلائیں تاوانے اور من امید کہیں کہ مولبش کی اما جہد مسلسلات کہ پر بلوچ راجہ واسطہ ہاتھ ما نیشنل پارٹی والا اور BSO پجار والا آئیے فکری نظریاتی جہدارہ ما دیما برا مرچی چونیہ مار وقتا آئیے شہادت روچہ دارگا ہاں لیکن چونکہ ایرندی اما روچہ داشت کو نکو کہ عیدے وجہ تو منگ عوام گما اپیل کہیں درسی سیاسی قوتانی گما درسی قوم دوستی وطن دوستی مخلوقہ و جمہوریت پسند مخلوقہ کہ مرچگی اے مچیا بہر بزورا تاکہ مولبش کی روح آرہ خراج عقیدت پیش بکنا او آئیے جہد دیما برگے اہدا بکنا. مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں. بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں.